جئي جهوليلال، منهنجو نالو ماهي جسواڻي آهي، مان ٽئين درجي ۾ پڙهان ٿي، مان پنهنجي پريوار سان گڏ جوڌپور شهر ۾ رهندي آهيان، اڄ مان توهان سڀني کي چيٽي چنڊ ۽ سنڌين جي باري ۾ ڪجهه لائنون ٻڌائڻ چاهيندس. ڀڳوان جهوليلال جي اوترڻ جي ڏينهن کي اسان سنڌي سماج چيٽي چنڊ جي روپ ۾ ملهائيندا آهيون. پراڻي ڳالهين جي انوسار سنڌي سماج جو شاسڪ ميرڪ شاهه پنهنجي پرجا تي ڏاڍو اتياچار ڪندو هو. ان ڪري سنڌي سماج سنڌو نديء تي ڪٺن تپ ۽ ساڌنا ڪئي، جنهن جي ڦلسروپ سنڌو ندي مان ڏاڍي وڏي مڇيء تي ڀڳوان جهوليلال پرڪٽ ٿيا. انهن چيو جي اڄ کان 40 ڏينهن پوء مان جنم وٺي ڪري ان ميرڪ شاهه جي اتياچارن کان توهان سڀني کي مڪتي ڏياريندس. چيتر مهيني جي ٻئي ڏينهن هڪ ٻالڪ جنم ورتو، جنهن جو نالو اڏيرو لال رکيو ويو. ڏاڍي چمتڪارن ڪرڻ کان پوء انهن جو نالو سنڌي سماج جهوليلال ۽ لال سائين رکيو. اسان سنڌي سماج چيٽي چنڊ جي ڏينهن ڏاڍي ڌوم ڌام سان بهراڻو صاحب ڪڍندا آهيون. ان ڏينهن ڀڳوان جهوليلال جي مهما جا گيت ڳايا ويندا آهن. پرساد ۾ ڇولا، مٺي تئري ۽ شربت ورهائيندا آهيون. شام جو بهراڻو صاحب جو وسرجن ڪندا آهيون. ڀڳوان جهوليلال جي ڀڳوان جهوليلال جو جنم ڪو به ڀاشا ۽ ڌرم جي رڪشا لاء نه ٿيو آهي. انهن جو جنم سڄي وشو جي وشو جي ڪلياڻ لاء ٿيو آهي. اڄ به سنڌو نديء تي 40 ڏينهن جو ميلو لڳندو آهي، جنھن کي چاليهو چئيندو چئيندا آهيون. ڀڳوان جهوليلال سنڌي هندن جا اشٽ ديو آهن. اهي ورڻ جا اوتار آهن. ورڻ يعني جل. اسان سنڌي جل کي پوتر مڃيندا آهيون، ڇو ڪي جل آهي ته جيون آهي، جل بنا ڪجهه ڪانهي. ان ڪري اسان جهولڻ جي اڳيان پنهنجي جهول ڦهلائي اهو ئي گهرون ٿا ته سڄي وشو ۾ سک شانتي ٺهي رهي، سڀ پريم سان رهن. هر جڳهه هريالي هجي، امن ۽ چين هجي. سڀ پاڻ ۾ پريم سان رهن. اڄ به جهوليلال جيء جي اکنڊ جوت قائم آهي. جيڪو چئيندو جهوليلال، چئيندا ٿيندا ٻيڙا پار. جيڪو چئيندو جهوليلال، تنهن جا ٿيندا ٻيڙا پار. آيو لال جهوليلال، آيو لال جهوليلال. جيڪو چئيندو جهوليلال، تنهن جا ٿيندا ٻيڙا پار. جيڪو چئيندو جهوليلال، تنهن جا ٿيندا ٻيڙا پار. مڇيا وارو جهوليلال، پلي وارو جهوليلال. آيو لال جهوليلال، آيو لال جهوليلال. جيڪو چئيندو جهوليلال، تنهن جا ٿيندا ٻيڙا پار. آيو لال جهوليلال، آيو لال جهوليلال. توهان سڀني کي چيٽي چنڊ جي لک لک واڌايون. جئي جهوليلال.